Домла шавҳарам 3 сол аст ки девона ҳаст. Ҳар чӣ мекунам намешавад. Ман чӣ кор кунам? Ҷавон ҳастам, умрам 26 сола аст. Домла, оё иҷозат ҳаст ки фарзандҳои мо дар Россия калисо созанд ё мошинҳои пур аз арақ ро фароранд? Агар аҷал ба суроғи шумо ояд, баъд аз шумо ҳаст нафаре ки мисли шумо аз рӯи ҳақиқат панду насиҳат кунад ва мисли шумо забони ширину осонфаҳм дошта бошад. Агар инсоне ки Абубакр ва Умарро дашном диҳад, ҳукми ӯ чист? Оё вай кофир аст ё гуноҳи кабира аст? Оё ҳуррони ҷаннат бо мардҳо чӣ хел муомила мекунанд дар ҷаннат? Оё шустани мурда аз зинда ба чӣ фарқ мекунад? Ба хотиратон меорем, ки мо сайт кушодем бо номи бародар.ру, ки дар он ҷо мо амри маъруф мегузорем. Амри маъруфро шумо метавонед вақти кор ҳам гӯш кунед, аз сабабе ки агар шумо телефонатонро дар блокировка низ монед, амри маъруф хомӯш намешавад. Як чизи дигар, шумо метавонед амри маъруфро ба телефонатон фуруд оваред, яъне скачать кунед. Ссылкаи сайт дар таги ҳамаи наворҳои шабакаамон мебошад. Ҳатман дароед, дастгирӣ кунед. Домла, шавҳарам 3 сол аст ки девона ҳаст. Ҳар чӣ мекунам намешавад. Ман чӣ кор кунам? Ҷавон ҳастам, умрам 26 сола аст. Масалан, аз ҳамин ягон илоҷиш ҳаст ки ин шавҳари ман 3 сол шуд девона ҳаст, мо бо ин ҳаёт мона сипарӣ кунем ё ки мақсад ягон роҳи дигар бошад? Хоҳари азиз, дар масъалаҳо мегӯяд, Маҷмуатулфатово меояд ки агар шавҳар нав девона шавад, 1 сол уламо барои эҳтиёт хоҳарои азиза рухсат доданд ки шумо мунтазир шавед, ки дар таи ҳамин 1 сол агар ҳамун сиҳату саломат шуд, зиндагитонро давом диҳед. Агар нашуд, шумо пеши муфтӣ меравед ва хати ҷудоитона аз унҷа мегиред. Масалан, рафта шавҳари дигар мекунед. Ҳатто худо раҳмат кунад имом Муҳаммад раҳматуллоҳи алайҳ, ки яке аз шогирдҳои хеле бо нуфузи ҳазрати имом Абу Ҳанифа буд, вай мегӯяд ҳатто шавҳарат агар бемориҳои пӯст, ина песӣ мегӯем, ё касалҳои ҷузом, захм, агар дар ҳаминҳо мубтало шавад, ҳатто зан ихтиёр дорад, хоҳад зиндагӣ мекунад, нахоҳад рафта хати талоқша мегирад. Мақсад ино чизе нест дар ислом ки занҳоро маҷбур созанд ки мисол бо ин шавҳари девона ё мисол бо дигар шавҳарҳо шумо ҳаётона сипарӣ кардан гиред, ин хел рухсат нест. Метавонанд, хоҳари азиз. Сеюм, дар як хонае ки дар Душанбе ҳаст, 7 кас зиндагӣ доштанд. Яке аз аҳли ин хона дар дини насронӣ буд, вафот кард. 6 нафари дигар мусалмон чӣ кор кунанд? Дар як хона 7 нафар зиндагӣ мекунад, як нафари ҳамин насронӣ аст, яъне дини ислома қабул накардааст, дини ҳамин насроният мегӯем, дини таҳриф шуда, дине ки наҷот надорад, дине ки иззат надорад, дине ки дар пеши худо қабул нест. Ҳамин дина барои худ ихтиёр карду аз дунё гузашт. Ҳамина 6 та бародари мусалмон дорад. Ино бо ин чӣ муомила кунанд? Муомилашон ҳамин аст. Ҳамон попҳое ки вуҷуд дорад аз насрониҳо, ин дигар моли шумо нест, ин моли ҳамон попҳост, ҳамон насроният аст. Ҳамонҳоро фарёд мезанен, гирифта мебаранд бо ҳамон расму усули худшон бурда мегуронандш, тамом. Як роҳш. Агар шиа бошад, шиаҳоша файрод мекунем, зардуштӣ бошад, зардуштиша файрод мекунем. Ин моли мусалмон нест дигар, ин моли худи ҳамонҳост. Ба ин хотир онҳоро фарёд мекунен, онҳо гирифта мебарандш. Як роҳш. Дуюм роҳш ки агар набошанд чӣ, ягон намояндаи онҳо набошад. Ин ҳолатда ҳазрати Али раҳматуллоҳи алайҳ вақте падаршон гузашт, Абу Толиб, ки вай дин надошт, имон надошт, вақте назди ҳазрати Расули Акрам омад, гуфт: ҳабиби Худо, амакат гузашт, падарам гузашт, чӣ кор кунам? Гуфт: Али рав, гуфт, вая ғусл де, кафан кун, лекин бо тариқи суннат вая вориди қабр накун. Масалан, қабри мусалмонҳо набар, қабристони мусалмонҳо набар ва барои ӯ лаҳат накун, хоб, ва вая мисли мусалмонҳо 3 кафан накун, дар як кафан печон ва барои ӯ талаби мағфират накун. Гуфт: талаби мағфиратам накун, дуо дар ҳақшам накун. از این خاطر این معامله دویمش است. میشویم، کفن میکنیم، در مثال قبرستان های غیر مسلمان ها برده و یا دفن میکنیم و در حقش دعا و مغفرت نمیکنیم، اجازت نیست. حتی در صحیح مسلم خواندم که پیغمبر خدا میگوید از الله اجازت گرفت، الله اجازت هست که پدر و مادر ما زیارت کنم. پدر و مادر پیغمبر همه به همه ما و شما معلوم است که از دنیا بیدین گذشتگی‌اند، دوره های بیدینیت گذشتند. خداوند حبیب خدا را اجازت داد که رو زیارت کن، لیکن طلب مغفرت در حقشان نکن. از این خاطر اینم انمون معنا را دارد. خب او در ابن عباس هم هست. ابن عباس هم یک مرد آمد پرسید که مادرم نصرانی بود از دنیا گذشت، چیکار کنم؟ انا همین چیزهایی که من گفتم همین را توصیه داده بودم. سوم، داملا آیا اجازت هست که فرزندهای ما در رسیه کلیسا سازند یا ماشینهای پر از عرق را فرارند، پول گیرند یا قبر نصرانی ها را کنند؟ اجازت هست یا نیست؟ مثلا فرزندهای ما و شما میروند امروز در رسیه کلیسا میسازند، همون جایی گوییم که عبادت خود همون مردم نصرانی، یا فرزندهای ما را فرمایش میدهند که برای مرده های ما قبر کنیم، یا گوییم که همون رستوران های کلان دارن عرق میارن فرار. خب اجاره هستیم. مثلا من در فتاوای خلاصه خدا رحمتشان کنه در کتاب اجاره این دلیل ها را میارد که یعنی ما اگر با مردم نصرانی، با مردم غیر مسلمان اگر اجاره را برقرار کنیم درست است، درست است. مثلا فرزندای ما و شما اگر کلیسا هم سازند و اگر چنده که گوییم قبرهای اونها را کنند، حتی در فتاوای خلاصه چرانیدن خوگها را هم آورده است. اگر خوگهای اونها را حتی چراننم در اینجا گناهگار نمیشوند، به خاطری که مبلغ میگیرند اونها اجاره است. ما عقیده‌شون قبول نداریم، لیکن معامله با اونها را اسلام رخصت میدهد، اجازت است. السلام علیکم داملای محترم. این برادر با خط فارسی نویسانده است. السلام علیکم داملای محترم حاجی میرزا، خدا شما را نگه دارد، شما فخر این دیار ما هستید. داملا دو سوال دارم، خواهش دارم که سوالهایم را پر جواب گویید. یکم، دو سوال نیست بلکه سه سوال بوده است. خداوند آن روز را من نبینم و قوت شنیدنم ندارم، لکن به این هم نمی شود. اگر عجل به سراغ شما آید، بعد از شما هست نفری که مثل شما از روی حقیقت پند و نصیحت کند و مثل شما زبان شیرین و آسان فهم داشته باشد. عذر بسیار برای این، از من ملال نشوید، از روی محبت است. شما را بسیار دوست می‌دارم و احترام میکنم، زیرا من از شما عقیده درست را گرفتم. برادر عزیز، انشاءالله پیک عجل به سراغ همه ما و شما روز میآید، فرقی ندارد چی به سراغ ما باشد چی به سراغ شما باشد، لیکن خداوند در عوض هر یک عالم خود، در عوض هر یک داعی خود، الکی عالم و داعی خود چه تیار ماندگی است. البته نمیگذارد که جهان بی داعی و بی واعظ و بی عالم ماند، زیرا البته وقتی جهان دنیا بی واعظ ماند، بی داعی ماند، بی عالم ماند، حتمی یک تاریکی، یک ضلالت، خیلی گوییم کارهای ناشایم ما و شما را فرا میگیرد. به این خاطر اگر چندی که الحال من نمیگویم که برای شما یگان نفر تیار کردیم، اینه تیار کرده هم نمیشود. این چیزی نیست که اینه تیار کنند. این یک داد خداوندی است، به هر کسی که خدا خواهد به همون نصیبش میگرداند. دوم، آیا اگر انسانی که ابوبکر و عمر را دشنام دهد حکم او چیست؟ آیا وی کافر است یا گناه کبیره است؟ ابوبکر و عمر را دشنام دادن، برادر عزیز، اینا قدوه هستند، در شأن اینا آیت های قرآن نازل شده است. از این خاطر فتاوای عالمگیریه میگوید کسی که ابوبکر و عمر را دشنام داد وی کافر است. وای مسلمان نیست. فتوای عزیزیه میگوید که کسی عثمان را دشنام داد وی هم کافر است. از این خاطر دشنام دادن ابوبکر و عمر و عثمان آدم کافر میگرداند. و این خاطر دادرا خدا اکو او روز نیارد و شما همیشه به خودتان به دلتان گذرانین، در دعاهاتان حتی که دعا کنین که خداوند نکند همین خیل عقیده فاسد و باطله برای شما یکی نصیب کند که شما با این حال تباه خود مبادای ابوبکر و عمر و عثمان دشنام دهید. و خدا باور کنین این گویا همچنان است که شما در دنیا و در آخرت هلاک شدگی هستین. هیچ وقت فقط پشتیبانی کنید، فقط دوست دارید، فقط احترام کنید برای ابوبکر و عمر و عثمان. و خدا قسم اگر جانمان لازم شود و در راه خدا تسلیم کنید. هیچ وقت ما و شما یکی بدزبانی و یگان گویم سخنهای ناجا را به زبان ما نرانیم. در هیچ جا برای شما مردم خواهش میکنم اجازت نیست که اونها را محاکمه کنید. فقط کجای گپ میزنید صفتشان کنید، تعریفشان کنید، زیرا اونها ارزنده همینه بودند، زیرا اونها را خدا و پیغمبر صفت کرده است. ماها چخیل اونها را تنقید کنید؟ به این خاطر آدم کافر میشود. سوم، آیا حوران جنت با مردها چخیل معامله میکنند در جنت؟ سوم سوالی که داده است این بود است که همین حورهای جنتی که خدا برای مردها میدهد با مردها چه معامله میکرده باشند، چه زندگی دارند. برای سوال دوم برادر عزیز، حضرت امام اعظم رحمت الله علیه صاحب مذهب ما و شما را پرسیدند اهل سنت و الجماعه کیا هستند؟ اینا ما و شما دائم میگوییم که ما اهل سنت و الجماعه هستیم. حضرت امام ابو حنیفه نشانه هاش گفتند ان تفضل شیخین و ان تحب الخطنین و ان تر المسح علی الخفین. و در چهارمش هم آمده است و صلی خلف کل بر او فاجر. انمین نشانه های آدم اهل سنت و الجماعه است. دادار عزیز، شما از نشانه ها میفهمین که همین آدم اهل سنت و الجماعه است یا نه. چی بود است؟ یکم تفضل شیخین، از ابوبکر و عمر را از عثمان و علی بالاتر دانستند. همین عقیده را فراموش نکنید، همین عقیده عقیده درست در ذهنتان جای کنید. ابوبکر و عمر در فضیلت و بزرگی از عثمان و از علی بالاتر است. یکم عقیده اهل سنت و الجماعه. دوم و ان تحب الخطنین، و اینکه شما دوست دارین هم عثمان را هم علی را دوست دارین. سوم و ان تر المسح علی الخفین، همین محسی هایی که در پای داریم بالای همین محس کشیدن را ما و شما درست دانیم. این با حدیث های متواتر برای ما و شما آمده رسیده است. به این خاطر کسی که مسح بالای اگر محسی را هم انکار کند وی هم عقیده اهل سنت و الجماعه ندارد، بالای محسی را محس کشیدن. دیگر چهارم این بود است که از پس هر یک نیک و بد نمازتان خوانید. انا این عقیده اهل سنت و الجماعه می باشد. سوم سوالی که کردن این برادر ما درباره حورهای جنتی، آیا در دنیا مثال در همون آخرت با مردها چه معامله زندگی اونها مثل همین زندگی دنیا باشد یا نه؟ نه برادر عزیز، مقصد زندگی اونها بله مثل همین زندگی در دنیا داریم با زنهای خود، با حورهای جنتی هم همین زندگی است، لیکن بعض فرق هاست. فرق همین است که ببینین در این دنیا ما و شما از یک زن زیاد گرفتن نمیتونیم. اگر دو زن گیری ملامتت میکنن. حتی آدمایی که صاحب قدرت دو زنن، دو زنم که گیرن ممکن که در راست اونا گویند که یک باید دو زنه است، سه زنه است، مقصد با یک چشم تحقیر و یا نگاه میکنن. خب حالا که در همین جامعه ما و شما، اکنون من قانون نمیدانم در قانون چگونه آمده است، در جامعه ما و شما که امروز خیلی دخترها مثال در خانه ها هستند، حتی اونا بیچاره راضی هم هستند که صاحب خانه مثال زن دوم سیوم شویم، به خاطر که همون مردهای دسترسی هستند که برای اونا خانه میخرند، برای اینا شرایط مهیا میکنن، این در نزد اسلام یگان گناهی نیست، این یگان گویم که خیانت در اسلام نیست. آن کس این در همین جمعیت ما و شما هست برادرایی که خواهر و اپاشون زن دویم و سیوم است، هست برادرایی که مثال ریزا هستند، میگن خدا را شکر مثال آدمی خوب است، میگوید برای خواهرم یا اپم خانه خریده است، فرزندای خوب دارد و دیگر آدمای با انصاف بسیارند در دنیا. به این خاطر در دنیا این فرق از امو حورای جنتی این است که در دنیا به همه یک زن 70 سال 80 سال تا سپری میکنی میگذره میرود، لیکن در جنت خداوند برای هر یک مرد 72 زن، 72 حور و 80,000 خدمتگار میدهد. الله اکبر! این بهترین نعمت است، به خدا قسم بهترین نعمت است که برای هر یک مردی که در دنیا عبادت خدا را کرده است 72 حور، حور العین. برای چی میگویند؟ برای چشمای سیاه دارد. رسول اکرم گفت حورها را در جنت دیدم، مغز ساق پای اونها از بالای گوشت میتابد، اونقدر زیباست. ببین حتی مالک ابن دینار میگوید، از قصه اینم من بعد این تحلیل ها برای شما گویم. ببین فرق آن دنیا از این دنیا به چیست؟ خداوند در جنت برای شما 72 حور میدهد. دیگر فرق این است که در این دنیا با این زنها ببین دائم ما و شما جنگ و جنجال داریم، دائم ما و شما گوییم کشماکشی ها داریم، دائم ما و شما را استقبال نمیگیرند، دائم ما و شما در راحت مبتلا نیستیم. لیکن با اون حورها این معامله نیست. آن حورها مردها را پرورش میکنند، مردها را به خنده و به چهره خندان استقبال میگیرند، مردها را در آغوش میگیرند. حبیب خدا میگوید شما با حورهای جنتی وقتی که یک بار نزدیک میشوین 70 سال لذت همون نزدیک شدن از وجود شما دور نمیشود. امروز جوانای ما و شما را ببین چی شکایت ها دارند. حتی زنی را که امروز با قلینگ و با مهر خریده است، این اکن جای دیگر گویم عیبش نیست، اکن جای مثال سخنرانی آمده است، حتی همون زنها در جایگاه خواب همون مرداشون راضی نمیکنند. که چندین شکایت ها برای ما آمد که حاجی التماس همین به گوش مردم رسانین، سخن شما را گوش میکنند، حتی شرط ها میمانند. فرق از حورای جنتی با این دنیا انمین است. دیگر اینکه حورهای جنتی را با قلینگ و با مال و با اسباب انجام دنیایی خریده نمی شود، فقط مهر اونها این عمل صالح است. چقدر در دنیا اگر ما و شما عمل صالح را زیاد کنیم، همون قدر چیز، همون قدر مهریه حورها برای ما و شما تهیه می شود. مالک ابن دینار میگوید، بار نگاه کردم میگوید که یک کنیز، یک زنی کنیز خیلی خودش را آرا و تارا داده است و اطراف خود باز خدمتگارها دارد و با او روبرو شدم و گفتم ای کنیز، قیمتی تو چند است تا که من تو را در نکاح درآرم؟ میگوید کنیز وقتی که دینار میگوید ما را دید، مالکه لقبش دینار بود، وقتی ما را دید که بسیار آدمی بی پول و بی اسباب و بی انجام که هستم، خنده کرد، گفت آخر مرا تو خریده نمیتونی. مالک ابن دینار مطلب و مقصدش دیگر چیز بود. بعدا گفت تو خوجین داری؟ گفت بله خوجین دارم. گفت خوب میشد که من خوجین تو را میدیدم. میگوید این کنیز همراه خدمتگارها مالک ابن دینار را به همون قصر آوردند و از مالک این کنیز پرسید این کنیز تو به چند قیمت میارزد؟ گفت خودت نرخ کن، تو این خریده نمیتونی، این احوال و این شکل که در تو میبینم، تو آدمی دارا نمیتابی، آدمی با دولت نمیتابی. بعدا گفت من قیمتش را گذاشتم و یک مشت خرمای قاق این کنیز تو نمیارزد. که خنده کردن، گفتن چرا میخندین؟ این کنیز گو عیب دارد. گو عیباش در چیست؟ گو عیبش همین است که اگر همین عطر نزند از بوی بدی این در نزدش نشسته نمیشود. دویم اگر دهانش گفت تمیز نکند، دهانش نشوید، از بوی دهانش در نزدش نشسته نمیشود. و دیگر اینکه اگر موی سرش اهمیت ندهد، وارد موی سری گفت همه جوک و جاندارها گفت جای میگیرند. دیگر عیبی که دارد این در یک ماه حیض میبیند. دیگر عیبی که دارد این احتیاج به حاجتخانه دارد. دیگر عیبی که دارد عمرش که رفتن که گرفت پیر میشود، به حسن میشود. وقتی این سخنان را از مالک شنیدن همش حیرت ماندند. کنیز پرسید مالکش آیا راست میگوید؟ گفت راست میگوید. آنچه که گفت همش حقیقت دارد. مالک گفت من برای شما مثال میارم. من برای چی گفت این سخنها را گفتم؟ به خاطر آن گفتم که این کنیز تو در برابر آن حورهایی که خداوند برای مردها در جنت آماده کرده است که اونها را از نور و از مشک و از کافور خدا آفریده است، این کنیز در راست اون حورها گفت قسم به خدا ذره قدر ندارد. اونا همچنان حسن دارند که آبی اگر دهانشان گفت در یک دریای تلخ پرتایند آب او شیرین می شود. اگر حسن و جمال کنند و به دنیا برایند تمام آن زیبایی در این دنیا هست همگیش گفت در خجالت میماند. اگر ساقی دستش گفت نمی یک دستش اگر حورهای جنتی گفت اگر بیرون دنیا کنند قسم به خدا گفت روشنی آفتاب گفت در خجالت میماند. پس گفت این کنیز در برابر این هیچ نرخی ندارد. به این خاطر دادر عزیز معامله دنیا با حورها با این فرق میکند. از همه فرق بالاش همین است که فقط سری به جنجال داری، نه آذوقه آوردن است، نه آذوقه کشیدن است، نه جنگ و جنجال است، نه روی ترشی هست، نه طلاق است، نه دیگر و دیگر است. آسوده راحت میکنی و خلاص. خدا نصیبتون کنه. یک سوال آخرون جواب میگوییم و همین انشاءالله جمعه آینده اطراف قصه های حضرت علی من برای شما صحبت میکنم. داملا السلام علیکم، سوال دارم، آیا شستن مرده از زنده به چی فرق میکند؟ شستن مرده از زنده به چی فرق میکند؟ من این سوال در کتاب خلاصة الفتوا کافته یافتم که فرقش همین بود است که آدم مرده مزمزه و استنشاق ندارد. مثلا چگونه آدم زنده آب در بینی میگیریم، آب در دهان میگیریم، آدم مرده ندارد، فقط مسح بالای دهان و بینی او میکنیم. دوم، در فتاوای خلاصه می آید که آدم وقتی جنوب می شود اول دستهاش می شوید، لیکن برای آدم مرده این است که اول روی وی شسته شود. سیوم میگوید مرده را در حالت شستن وقتی وضو می دراریم ما و شما در برابر وضو پایهاش می شوییم، لیکن آدم جنوب وقتی که غسل میکند پایها را بعدی آبازی کردن می شوید. چهارم فرق این بود است که آدم مرده را مسح سر نمیکشند و آدم که وقتی در جنابت مبتلا شود میگوید در ظاهر روایت این است که باید موی سرش مسح کشد به خاطر نماز خواندن. این بود است فرق بین این شستن مرده و شستن آدم زنده. لیکن یک چیز فراموش نکنیم برادر عزیز، مرده شویی دعا ندارد، مرده‌شویی یگان آیت خوانی ندارد. ولی بسیاری مردم ما در حالت مرده‌شویی آیت قرآن میخوانند، گناهگار میشویم. آیت قرآن نزد مرده شستن وجود ندارد دادرای عزیز. ببین حتی اطراف در بالای قبرش خواندن آیت اینقدر کشاکش و اینقدر گوییم بعضیهاش به خواندن و بعضیهاش به نخواندن رفتن، آیا کجا دیگر بالای مرده عریانی که آیت قرآن میخوانند؟ به این خاطر بالای مرده را شستن در آیت قرآن کلا نخوانید که گناهگار میشوید. لیکن وقتی اگر میخواین یگان چی گوین و بسم الله الرحمن الرحیم آغازش کنین، همین بس از کفایت میکند. یا اینکه در راست هر یک دست و پای او دعا کنید خداوند آن گناهایی که از دست او صادر شد، از پای او صادر شد، از چشم او صادر شد، خدایا مغفرت کنید، بس از کفایت میکنه. یک چیز. دوم چیز، Мурда вақте ки вориди қабр шуд, дар мардуми мо шумо одат аст, баъд пӯшокҳои вая мешӯем. Ҳамин ҳам аз ислом нест. Дар ҳамин хунукӣ намедонам бародаро ҳаминҷа бошанд набошанд, як бародар аз дунё гузашт, то палтоҳое ки нав наванд палтоҳоша мешӯянд. Дар куҷо қоқш мекунӣ? Ин қадар машаққат дар куҷост? Барои чӣ дар кор аст? Ё мо шумо як чиза дар зеҳнмон ҷой кардем, ки ҳатмӣ пӯшокҳои ҳамун мурдара мурдашӯя медиҳанд, тамом. Гӯё ки дигар одама пӯшиданаш дуруст набошад. Охо отат мегзарад, бародарат мегзарад, пӯшокҳои вай барои шумо дуруст аст. Ҳамун мурдашӯя 50 сумай, 100 сумай розиш кунӣ, намешавад, шарт нест ки либосҳои ӯро диҳед. Бигзор ҳамун либосҳоро бачаҳош пӯшанд, занак бошад духтарош пӯшанд, додарош пӯшанд, ӯ ягон гуноҳ надорад либоси ӯ. Ё либоси ӯро шӯстанам шарту зарур нест. Ҳам кадомш чирк бошад, хай шӯен барои пӯшидан, хоҳ садақаш мекунед, хоҳ худтон дар авлодтон мепӯшен, боке надорад. Ин чизҳои беҳударо дар майнаи сартон ҷой накунед. Баъд дек сафедкунӣ сар мешавад, баъд либос шӯӣ сар мешавад. Ҳама ино хурофотанд, ҳама ино асосу ягон бовар кунем, ягон асосҳои илмӣ надоранд. Карденам аз ислом нагӯем, фақат гӯем ки ин аз пеши худо мекунам. Аз ислом инҳоро дар ислом вобастагӣ накунед. На дек сафед кунед, на дек сиёҳ кардан аст, на либос шустан аст. Ҳеҷ кадоми ин дар китобҳои худо ва пайғамбар вуҷуд надорад. Ва ин ҳама ино машаққатанд. Худованд оқибати ҳамаи мо ва шуморо ба хайр кунад ва бародарое ки барои мо савол ирсол карданд ва сабаби нигоҳ кардани китобҳо шуд барои мо, худованд умрҳошонро дароз гардонад ва дар ин масъалаҳои шаръӣ ҳамаи мо ва шуморо худованд амалкунанда гардонад. Амин ё раббалоламин. Як бародар аз Мирапок инҷа як маблағ доданд. Як бародар дар ин ҳафта кӯмаки хубе барои пардохти қарзи масҷид карданд, ки алҳол дар ҳақ шумо ва шумо дуо кардем. Дар ҳаққи он касоне ки дар сандуқи хайрия хайр мекунанд, худованд хайри эҳсонҳои ин бандаҳои худа қабул гардониву то ҷумъаи оянда худованд ҳамагиша дар ҳифзи амонат нигаҳ дорӣ. Амин ё раббалоламин.